جملہ پیا عرض کرینداں، بھانویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا ڳئی، حسین چپ ہے۔ تساں ذکر حسین سݨ کے چپ ٻیٹھے ہو یار، ذرا سبحان اللہ آہدو چا، کجھ نہیں تھیندا۔ بھانویں جو ظلمت دی کربلا وچ تھی انتہا ڳئی، حسین چپ ہے۔ بھانویں جو اکبر جوان ٻچڑے دی لاش آ ڳئی، حسین چپ ہے۔ بھانویں جو معصوم شیر خاراں تے پیاس چھا ڳئی، حسین چپ ہے۔ ہا چپ دا پرچہ تے چپ دے اندر حسین چپ وی کریندا رہ ڳئے۔ ہا چپ دا پرچہ تے چپ دے اندر حسین چپ وی کریندا رہ ڳئے۔ سوال سݨ سݨ یزیدیت دے جواب نیزے دے ݙیندا رہ ڳئے۔ سوال سݨ سݨ یزیدیت دے، سوال سݨ سݨ یزیدیت دے جواب نیزے تے ݙیندا رہ ڳئے۔ میرے نبی دا او گھرانہ شان والا ہے۔ میں آہداں منکر علی دے گھر دا رہندا نی چین نال، منکر علی دے گھر دا رہندا نی چین نال، دنیا دا قائم نقش پاکیں دی دین نال۔ ذکر حسین کرو، ظفر ہنجو آ ویندن، پاݨی کوں اتنا پیار ہے اڄ وی حسین نال۔ ذکر حسین کرو، ظفر ہنجو آ ویندن، پاݨی کوں اتنا پیار ہے اڄ وی حسین نال۔ پر درد ہے وقوعہ زہرا دے چین دا، قصہ عظیم تر ہے پوری کائنات کونین دا۔ سجدے توں سر تاں چیندے ہر نمازی، مکا نی اڄ تک سجدہ حسین دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ تہاݙی ساݙی خوش نصیبی، استاذ العلماء، فخر المدرسین، مناظر اہل سنت، حضرت علامہ مولانا مفتی محمد طیب عرفان باروی صاحب، آپ ملتان توں تشریف فرما ہن۔ تہاݙی ساݙی خوش نصیبی ہے جو زیارت دا موقع نصیب فرمائے نے۔ انشاءاللہ علمی تحقیقی گفتگو سݨسوں، اپݨے اذہان اور قلوب کوں منور کریسوں۔ آپ دا دیدار وی کرو تے آپ دی سوہݨی سوہݨی گفتگو وی سݨو۔ ملتان دے سفر کوں مد نظر رکھ کریں آپ دا استقبال کریندے ہوئے ہک ذوق نال نعرہ سݨو چا، نعرہ تکبیر۔ ماشاءاللہ، نعرہ تکبیر۔ اے جیڑھے آخر ٻیٹھے نے، نعرہ کائنی مریندے پئے، ذرا آواز کڈھو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت شہدائے کربلا۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. في مقام آخر: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ العظیم۔ کوئی زبان خاموش نہ رہے، محبت نال پڑھو، الصلاۃ اچی اچی آواز نال۔ مدینے ونڄو، حضور دی ذات تے درود و سلام ہے، تے حضور دے امتی ایویں درود تاں نہیں پڑھدے جیویں تساں پڑھدے ٻیٹھے وے۔ اچی آواز، الصلاۃ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ یا رسول اللہ، جݙاں رب اکبر دے پیش تھیووں، ہے عرض جنابا نال کھڑی۔ ایندا منہ پھیر گھنو، ریکارڈنگ خراب تھی ویسی ساری، انہاں دی ہوا ویسی، ایݙے تے کرو۔ بس۔ جݙاں رب اکبر دے پیش تھیووں، ہے عرض جنابا نال کھڑی۔ جیڑھے چاہندے وے ہتھ چا کے سبحان اللہ آہو ہک دفعہ ذرا۔ جݙاں رب اکبر دے پیش تھیووں، ہے عرض جنابا نال کھڑی۔ لاوارث نہ سݙویجوں پئے، سئیاں خلد نوابا نال کھڑی۔ اور اساں کلمہ پڑھیا بن ݙٹھیاں، کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عملیں دا میزان تھیوے، زہرا دا بابا نال کھڑی۔ اور بے چین لوگو، چین ڳولو، پھر کے ساری دارین ڳولو۔ قدم قدم تے یزید ملدن، خدا دے بندے حسین ڳولو۔ ہتھ چا کے ہک دفعہ، ہک ہتھ تلے نہ ہووے حسین دے، ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ تہاکوں برکت ݙیوے۔ حمد و ثنا اور درود و سلام توں بعد دعا ہے۔ خالق کائنات اساں ساریں دی اڄ دی اے بابرکت حاضری اپݨی پاک بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ جتنے دوست احباب قرب و جوار توں، دور و نزدیک توں چل کے آئے ہو، اللہ سب کوں قدم قدم تے صدقہ حسین دے نانے دا ڈھیروں اجر و ثواب عطا فرماوے۔ علماء کرام دا جم غفیر ہے۔ میرے برادرم فخر نقابت، پیکر خلوص و محبت، جناب محترم بھائی قاری محمد شہزاد صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دی خصوصی محبت ہئی تے میکوں حکم فرمایا، اور میرے اخی طریقت، پیکر خلوص و محبت، خطیب اہل سنت حضرت علامہ مولانا برادرم قاری محمد اسماعیل چشتی صاحب دامت برکاتہم القدسیہ سوہݨے انداز نال خطاب کریندے پئے ہن۔ قرآن پڑھدے ہن تاں قرآن پڑھݨ دی چس آ ویندی ہئی۔ اڄ نبی دی آل دا ذکر تقریر دی صورت اچ کریندن تے نبی دا آل دا ذکر سݨ کے چس آ ویندی ہے۔ اور نال تہاݙے علاقے دی عظیم شخصیت، مرکزی عیدگاہ جھوک اترا دے استاد، استاذ القراء، استاذ الحفاظ حضرت علامہ مولانا قبلہ قاری محمد راشد جتوئی صاحب جلوہ فرما ہن۔ دعا ہے اللہ سب حضور دے غلامیں دی خیر فرماوے۔ اور خصوصی دعا انہاں دوستاں، بھائیاں، نبی دے شہزادے دے ذکر دی محفل سجائی ہے۔ اللہ صدقہ پنج تن پاک دا ہر قسمی پریشانیں بیماریں کولوں انہیں کوں خلاصی عطا فرماوے۔ احباب گرامی قدر، پیارے دوستو اور بزرگو، کائنات ساری اچ دید بھنواوو تاں کہیں گھرانے اچ میݙے نبی دے گھرانے جھیاں کوئی گھرانہ نظر نہیں آندا۔ اتنی ڈھلی سبحان اللہ تقریر دی چس نہ آسی، ذرا ہتھ چا کے سبحان اللہ الاؤ ٻیٹھے۔ تقریراں کر کر، گدائی کر کر، ادھا ڳلا میݙا تھکا ودے، ادھا زور میݙا لڳسی تے ادھا تہاݙا لڳسی تے انشاءاللہ رب وی رسول تھیسی تے رب دا محبوب وی راضی تھیسی۔ میں قرآن تہاݙے سامݨے پڑھے، میں سدھا سادہ معنی کرینا۔ اللہ فرمائے، وعہدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ فرمائے، اساں ڈیوٹی لئی ہے سوہݨے ابراہیم دی تے سوہݨے اسماعیل دی، جو تساں ݙوہائیں پیو پتر رل کے ساݙے گھر کوں پاک کرو۔ کہیں دی ڈیوٹی لئی ہے؟ اچھا، تہاکوں سمجھ قسم کائنی آئی وے؟ چلو میں ولا ترجمہ کرنا، متاں تساں الاؤ، قرآن سݨ کے تاں الیسو یار۔ وعہدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ فرمیندے، اساں ڈیوٹی لئی ہے ابراہیم دی تے اسماعیل دی، جو ݙوہیں پیو پتر ساݙے گھر کوں پاک صاف کرو۔ تھوڑا جیہاں فرق پئے ڳئے، اللہ سئیں مزید برکت ݙیوے۔ ڈیوٹی کہیں لئی ہے؟ سارے ٻولو، ثواب تھیسی۔ کہیں ڈیوٹی لئی ہے؟ کہیں دی؟ ابراہیم دی تے اسماعیل دی۔ ڈیوٹی کیا ہئی؟ جو میݙے گھر کوں پاک کرو۔ ایں ڳالھ کوں ذہن دے ہک پلڑے اچ رکھو۔ مدینے چلو تے نظام تبدیل ہے۔ اللہ فرمیندے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرمیندے، اے نبی دی اہل بیت، اساں ارادہ کیتے جو تہاݙے گھر کوں اساں آپ پاک صاف کروں۔ ٻیٹھے کائنی وو یار۔ میں ولا ترجمہ کرینداں، پہلی ڳالھ کوں ذہن دے ہک کونے اچ رکھ کے ایں ڳالھ کوں سمجھاہے۔ اللہ فرمیندے، وعہدنا الی ابراہیم، او ڳالھ ہئی کہ اساں ڈیوٹی لئی ہے ابراہیم دی کہ اسماعیل دی، کہ ساݙے گھر کوں ݙوہائیں پیو پتر رل کے پاک صاف کرو۔ اللہ فرمیندے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرمیندے، جݙاں اساں اپݨے گھر کوں پاک کرواوݨا ہا، اساں ڈیوٹی لئی ہے ابراہیم دی تے اسماعیل دی۔ جݙاں اساں اپݨے محبوب سوہݨے محمد دے گھر کوں پاک کرݨا ہا، ول کہیں ٻئے کولوں پاک نہیں کرایا۔ اللہ فرمیندے، یرید اللہ، اساں زہرا دے گھر کوں پاک خود کر چھوڑے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہاں، ٹھڈے ہتھ چا کے سبحان اللہ چا الاؤ۔ اتنا آخر عالی شان گھرانہ تاں ہے جیندی طہارت دی گواہی رب آپ پیا ݙیندے۔ کئی چوڑھے ودن تھئے جیڑھے یزید دیاں تعریفاں کریندن۔ کتابیں چ لکھ کے مر ڳئن، میں ݙکھینا، آہدن سئیں یزید ہی حق تے آ، حسین ہی حق تے آ۔ میں کہ دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم یا پھر سنگ ہوگا، یا ایݙے کھڑ یا اوݙے کھڑ۔ یا میں ایں چا آہداں، آہدن یزید ہی حق تے ہا، حسین ہی حق تے ہا۔ ہنجے حسین ہی حق تے ہا، یزید ہی حق تے ہا۔ میں کہ ݙوہائیں پاسے نہ کھڑ، یا ایݙے کھڑ یا اوݙے مر۔ ہنجے یزید شہزادہ ہا۔ میں کہ اینجھا شہزادہ تیکوں مبارک، ساکوں حسین دے در دی نوکری مبارک۔ حسین دا ناں نہیں چیندے۔ میں کہ توں حسین دا ناں نہیں چیندا، اے نہ سمجھ کہ توں آپ نہیں چیندا، تیݙی رضا ہے۔ اے فیصلے اتوں تے تھئے ہوئے ہیں۔ ہر بندہ حسین ابن علی دا ناں نہیں چیندا۔ ہر بندہ حسین کوں نہیں منیندا۔ اے فیصلے اتوں تھئے ہن۔ کیویں؟ قرآن پڑھاں چا او یار۔ جیڑھے حسینی وے ہتھ چا کے سبحان اللہ۔ یار اساں تاں یزید دی جناب والا مذمت کریندے ہیں، حسین دا ناں چیسوں ٹھر ٹھر کے سبحان اللہ لا۔ توں میں آکھے یزید دے قصے پڑھیں، حسین دا ناں نہ چاویں۔ اے نہ سمجھ جو تیݙی مرضی ہے، تیں حسین دا ناں نہیں چاتا۔ اللہ قرآن اچ آکھے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ فرمیندے، اساں پلیتی نبی دی آل کولوں وانڈھی رکھی ہے۔ اوئے میں آکھے حسین دا دشمن ہاں، اے نہ آکھ جو میں حسین دا ذکر نہیں کریندا، بلکہ رب آپ آکھے، اے لوگو یاد رکھاہے، اساں خود پلیتاں کوں حسین دے نیڑے آوݨ نہیں ݙتا۔ کتنی شان والا یار گھرانہ ہے۔ ہݨ کتاب دا ناں ہے سعادت الدارین فی الصلاۃ علی سید الکونین۔ لکھݨ والا علامہ یوسف بن اسماعیل نبہانی جیسا عظیم عالم دین، چھوٹا موٹا عالم نہیں، جیندیاں تقریراں اعلیٰ حضرت امام احمد رضا دیاں کتاباں تے موجود ہن۔ انہاں دی کتاب سعادت الدارین فی الصلاۃ علی سید الکونین۔ لکھیندن جیلے حضرت موسیٰ علیہ السلام مصر کوں چھوڑے نا، قوم نال ہئی، اڳوں دریائے نیل آ ڳئے، اڳوں دریا، پچھوں فرعون پیچھا کیتی ودے۔ قوم نخرے آلی ہئی۔ انہاں آکھیا، کلیم ساکوں مرویسیں، اڳوں دریا تے پچھوں فرعون دیاں فوجاں۔ کلیم رب دی بارگاہ اچ عرض کیتی، اللہ سئیاں، پچھوں فرعون دیاں فوجاں ہن، اڳوں دریائے نیل ہے، ہݨ کیا کراں؟ اللہ فرمائے، کلیم گھبرا نہ، جیڑھا ہتھ اچ سوٹا پئی ودیں، ہیکوں دریائے نیل دی تہہ تے تاں مار۔ اللہ سئیاں کیا تھیسی؟ فرمائے، جیلے سوٹا مریسیں، اے دریا تیکوں رستہ ݙیسی۔ میݙی سمجھ جیکوں آندی پئی، ہتھ چا کے سبحان اللہ۔ ایویں ذوق آلی گفتگو 2 منٹ ذرا سݨو چا۔ اللہ سئیاں سوٹا مریساں کیا تھیسی؟ فرمایا جیلے سوٹا مریسیں اے دریا تیکوں رستہ ݙیسی۔ علامہ نبہانی لکھیندن، متاں کل کوں کوئی ڈاؤٹ تیکوں پاوے، مولوی ڳالھ تاں کر ڳیا ہا، کچی ہئی، میں عبارت چا پڑھداں۔ آہدن، ان موسیٰ علیہ السلام ضرب بعصاہ البحر عند العبور 10 مرات فلم ینفلق۔ کلیم سوٹا ہک دفعہ مارے، دریا رستہ نہیں ݙتا۔ کلیم سوٹا ݙو دفعہ مارے، دریا رستہ نہیں ݙتا۔ کلیم سوٹا ترے دفعہ مارے، دریا رستہ نہیں ݙتا۔ حتیٰ کہ 10 مرات فلم ینفلق۔ کلیم 10 دفعہ سوٹا مارے، دریا رستہ نہیں ݙتا۔ جیلے حضرت موسیٰ علیہ السلام کیفیت ݙٹھی ہے، میں سوٹا 10 دفعہ ماری کھڑاں، دریا رستہ ول وی نہیں ݙیندا۔ رب دی بارگاہ اچ عرض کریندن کلیم، اللہ سئیاں تیں آکھے سوٹا مار، اے دریا رستہ ݙیسی۔ میں ہک دفعہ نہیں ماریا، ݙو دفعہ نہیں ماریا، ترے دفعہ نہیں ماریا، 10 دفعہ سوٹا مارے می، دریا رستہ نہیں ݙتا، راز کیا ہے؟ ہݨ ݙیکھ، رب خود اپݨے آخری نبی دی آل دا ادب پچھلے فرشتیں کولوں، پچھلے نبییں کولوں، پچھلے رسولیں کولوں کیویں کرویندا پئے؟ اللہ سوٹا 10 دفعہ مارے می، دریا رستہ نہیں ݙیندا۔ فأوحى اللہ الی موسیٰ ان صل علی محمد وعلی آلہ۔ رب فرمائے، کلیم، دریا کولوں رستہ تاں منگدیں، 10 دفعہ سوٹا تاں مریندیں، اے ݙسا سوٹا مارݨ کولوں پہلے میݙے آخری نبی محمد تے محمد دی آل تے درود پڑھیں۔ آواز ایندی آوݨ ݙیو، جیویں خطبہ پڑھے میں جیویں اونویں آ اتھائیں رکھو، تہاݙی مہربانی۔ توجہ ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ ہݨ سݨو، کیسا عالیشان گھرانہ یار، سبحان اللہ۔ دخل علی الی بیتہ فرأى الحسین فقال یا بنی این امک۔ مولا علی پاک ہک ݙیہاڑ اپݨے گھر داخل تھئن، ݙٹھن حسین پاک ٻیٹھن تے فرمائنا، این امک یا بنی، پتر تیݙی اماں زہرا کتھاں ہے؟ ابا سئیاں، نانے دی خدمت اچ اماں ڳئی ہئی، حالی واپس نہیں آیاں۔ أين أخوك الحسن؟ تیݙا بھرا حسن کتھاں ہے؟ اماں دے نال او وی نانے سئیں دی خدمت اچ ہن۔ مولا علی فرمائے، پتر، جے تک تیݙی اماں تے تیݙا بھرا آندن، اورے ذرا میݙے نیڑے تھی آ، اڄ آپاں ݙوہائیں رلے ٻہہ کے ہک ٻئے دے فخر بیان چا کروں۔ کون پیا آہدے؟ علی پیا آہدے۔ کئیں کوں پیا آہدے؟ حسین کوں پیا آہدے۔ ہک ٻئے دے فخر بیان کروں۔ جیلے مولا علی ایہا ڳالھ کیتی ہے تے پاک حسین فرمایا، ابا سئیاں، پل ور پہلے میں اپݨے فخر بیان کریساں۔ مولا علی فرمائے، پتر، پہلے توں اپݨے وت فخر بیان کر۔ امام عالی مقام فرمایا، ابا سئیاں، میݙا پہلا فخر اے ہے، جدي رسول الله وجدك كجدي، میݙا نانا نبیاں دا سردار ہے، کیا تہاݙا نانا میݙے نانے جیہاں ہے؟ جیندے بندے، جیندے بندے، جیندے دل اچ حسین ہے، ذرا ہتھ چا کے سبحان اللہ۔ جدي رسول الله وجدك كجدي، میݙا نانا نبیاں دا سردار ہے، کیا تہاݙا نانا میں حسین دے نانے جیہاں ہے؟ علی پتر دا متھا چم کے آکھن، پتر میں کیا، دنیا تے کوئی نواسہ ایہو جیہاں کائنی، رب جیکوں نانا تیں حسین دے نانے جیہاں ݙتا ہووے۔ فرمانے، ابا سئیاں، میݙا ݙوجھا فخر اے ہے، جدتي خديجة الكبرى وجدتك كجدتي، میݙی نانی خدیجۃ الکبریٰ ہے، کیا تہاݙی نانی میں حسین دی نانی جھئیں ہے؟ پتر دا متھا چم کے فرماون، کائنا۔ اڳلا فخر تریجھا ہے امام حسین دا۔ تیݙی توجہ میں سمجھساں تیݙی داد کولوں جو جملے ذوق آلے ہن۔ حسین علی کوں کیݙی ذوق آلی ڳالھ کیتی ہے۔ تریجھا فخر بیان کریندے حسین علی کوں آکھے، ابا سئیاں، أبوني علي المرتضى وأبوك كأبي، ابا سئیاں، میݙے پیو کوں دنیا علی آہدی ہے۔ تہاکوں سمجھ نہیں آئی میں کتھ ڳالھ کریندا ٻیٹھاں؟ میں آکھے حسین علی دے سامݨے فخر بیان کر کے آہدے ٻیٹھن، ابا سئیاں، أبوني علي المرتضى وأبوك كأبي، میݙا ابا علی ہے، کیا تہاݙا ابا میں حسین دے ابے جیہاں ہے؟ پتر دا متھا چم کے فرماون نا، فرمانے، ابا سئیاں، میݙا چوتھا فخر، أمي سيدة نساء العالمين وأمك كأمي، میݙی ماں سیدہ زہرا ہے، کیا تہاݙی اماں میں حسین دی اماں زہرا ورگی ہے؟ پنجواں فخر، آہدن، ابا سئیاں، میݙا پنجواں فخر اے ہے، أخوني الحسن وأخوك كأخي، میݙا بھرا حسن مجتبیٰ ہے، کیا تہاݙا ہک بھرا میݙے بھرا جیہاں ہے؟ اے امام عالی مقام فخر بیان کیتا۔ ہݨ فرمائنے، ابا سئیاں، میݙے اے پنج فخر ہن جیڑھے میں بیان کیتن۔ ہݨ تہاݙا ذوق ہووے تاں تساں اپݨے فخر بیان کرو۔ ہݨ توجہ کر ٻاویں، میں تیݙے سامݨے پاکاں دا ذکر کریندا ٻیٹھاں تاکہ تیݙا ایمان تازہ تھیوے۔ امام عالی مقام اپݨے فخر بیان کر کے آہدن، ابا سئیاں، جدي رسول الله وجدك كجدي، جدتي خديجة الكبرى وجدتك كجدتي، أبوني علي المرتضى وأبوك كأبي، أمي سيدة نساء العالمين وأمك كأمي، أخوني الحسن وأخوك كأخي، ابا سئیاں، ہک ٻئے دے فخر بیان کرݨے ہن۔ میݙا نانا نبیاں دا سردار ہے۔ اگر میݙے نانے جیہاں تہاݙا نانا ہووے تاں ڳالھ کرو۔ میݙی نانی سیدہ خدیجۃ الکبریٰ ہے۔ اگر تہاݙی نانی میݙی نانی ورگی ہووے تاں ڳالھ کرو۔ میݙا بابا علی المرتضیٰ ہے۔ اگر تہاݙا بابا میݙے علی ورگا ہووے تاں ڳالھ کرو۔ میݙی ماں سیدہ زہرا ہے۔ اگر تہاݙی ماں میݙی سیدہ زہرا اماں دا مقابلہ کر سڳدی ہے تاں ݙساوو۔ میݙے بھرا کوں دنیا حسن مجتبیٰ آہدی ہے۔ اگر تہاݙا کوئی بھرا میݙے بھرا جیہاں ہے تاں ݙساوو۔ جیلے ایہا ڳالھ امام حسین کیتی ہے، مولا علی پاک اپݨے پتر حسین دا متھا چم کے آہدن، فرمیندن، پتر، تیݙے نانے ورگا نانا نہیں، حق ہے، تیݙی نانی ورگی نانی نہیں، حق ہے، تیݙے ابے ورگا ابا نہیں، حق ہے، تیݙی اماں ورگی اماں نہیں، حق ہے، تیݙے بھرا جیہاں بھرا نہیں، حق ہے۔ فرمیندے ٻیٹھن، فرمایا، تیݙے نانے جیہاں نانا کائنی، نانی جیہی نانی کائنی، پیو ورگا پیو کائنی، اماں جیسی اماں کائنی، بھرا جیہاں بھرا کائنی۔ فرمایا، حسین، توں تاں اے ڳالھ کریندیں، آ میں علی ݙسینداں۔ فرمیندن، تیݙے حسب جیہاں حسب کائنی، تیݙے نسب جیہاں نسب کائنی، تیݙے رشتے جیہاں رشتے کائنی، تیݙے خون جیہاں خون کائنی، تیݙی عادت جیہی عادت کائنی، تیݙے خصال جیہاں خصال کائنی، تیݙی سیرت جیسی سیرت کائنی، تیݙی صورت جیسی صورت کائنی، تیݙے وقار جیسا وقار کائنی، تیݙے کمال جیسا کمال کائنی، تیݙے جمال جیسا جمال کائنی، تیݙے جلال جیسا جلال کائنی، تیݙی ٻولی جیسی ٻولی کائنی، تیݙی زبان جیسے زبان کائنی، تیݙے قدم جیسے قدم کائنی، تیݙے ہتھ جیسے ہتھ کائنی، تیݙے اقرار جیسا اقرار کائنی، تیݙے انکار جیسا انکار کائنی۔ توں ٹھوکر ماریں، در پیدا تھیندن، سینے نال لاویں، حضرت حر پیدا تھیندن۔ فرمایا، حسین، تیری عادت جیسی عادت کوئی نہیں، تیرے نسب جیہاں نسب کوئی نہیں، تیری صورت جیسی صورت کوئی نہیں۔ حسب بے مثال، نسب بے مثال، خون بے مثال، رشتہ بے مثال، عادت بے مثال، کمال بے مثال، نسب بے مثال، جلال بے مثال، جمال بے مثال، تیرا نانا بے مثال، تیری نانی بے مثال، تیرا بابا بے مثال، تیری اماں بے مثال، تیرا بھرا بے مثال۔ فرمیندن، پتر، تیݙے پنج فخر ہن، نانے جیسا نانا نہیں، نانی جھئیں نانی نہیں، بھرا جیہاں بھرا نہیں، ابے جیہاں ابا نہیں، امی جیسی امی نہیں۔ فرمایا، حسین، تیݙے پنج فخر ہن، میں علی دا ہکو فخر ہے۔ ابا سئیاں، میݙے پنج، تہاݙا ہک، میݙا ہک، تہاݙے پنج، تہاݙے پنج، میݙا ہک۔ ابا سئیاں، او کیڑھا فخر ہے؟ مولا علی فرمیندن، فرمیندن، پتر، ولدی الحسین، ولدی الحسین۔ فرمیندن، پتر، میݙے پتر کوں دنیا حسین آہدی ہے۔ ونڄ ساری کائنات اچ چکر لا کے ݙٹھی ہا، کوئی پیو ایہو جیہاں تاں ݙکھا چا، رب جیکوں پتر حسین جیہاں عطا کیتا ہووے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ٹھر پئے آخر تک ہتھ چا کے سبحان اللہ۔ بے ذوقا بندہ نہیں، حسینی دی لوڑ ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ ہائے ہائے۔ پنجیں حسین دا ناں تاں چاتے، حسین دی تعلیم چھوڑ ݙتی ہے۔ حسین دا ناں تاں چاتے نے، حسین جیہاں صبر چھوڑ ݙتے نے۔ حسین دا ناں تاں چاتے نے، حسین آلی فکر چھوڑ ݙتی نے۔ حسین دا ناں تاں چاتے نے، میں کہ حسین تاں قرآن دی خاطر سر قربان کر ڳئے، ݙس تیں قرآن دی خاطر کیتے تاں کیا کیتے؟ ایویں قرآن انہاں لوگاں دے سہرے نہیں پڑھے، جند ای قربان کیتے نے، قرآن سہرے بیان کیتے۔ قرآن پڑھوں چا ذرا؟ نبی دی آل دا شان، جیڑھے سݨدے ہو ہتھ چا کے سبحان اللہ۔ ذوق والے سبحان اللہ۔ اللہ دا قرآن اعلان کریندے، بے نیاز دا قرآن ہے، بے نیاز دا عام اعلان ہے، نبی دی آل دا شان ہے۔ سورۃ رحمان ہے، 27 سپارہ ہے، نبی دی حدیث یاد آ ڳئی ہے۔ سلطان کائنات فرمائے، او میݙے صحابہ، جی آقا، فرمایا، لکل شیء حلیۃ وحلیۃ القرآن سورۃ الرحمن۔ نبی دی حدیث ہے، ہاں ٹھرے تے ہتھ چا کے سبحان اللہ۔ آقا دی زبان ہے، میݙے نبی فرمائے، لکل شیء حلیۃ وحلیۃ القرآن سورۃ الرحمن۔ آقا فرمائے، اوئے لوگو، ہر شے دا ہک زیور ہوندے، محمد دے قرآن دا زیور سورت رحمان ہے۔ ہاں ٹھرے ہتھ چا کے سبحان اللہ۔ آؤ ݙیہدے ہیں قرآن تے تہاݙا ری ایکشن کیا ہوسی۔ قرآن سݨ کے مومن دی نشانی ہے، ایمان مومن دا تازہ تھیندے۔ پڑھو، پڑھو اللہ دا قرآن، سورت رحمان، نبی دے گھرانے دا شان ہے۔ ارشاد رب العالمین ہے، فرمیندن، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان۔ یخرج منہما اللؤلؤ والمرجان فبأی آلاء ربکما تکذبان۔ اللہ دا قرآن ہے، ترانے نبی دے گھرانے دے۔ ہائے ہائے، اتھائیں ساݙے لدھانے دا اللہ بخش کوثر 50 سال پہلے آکھ ڳیا ہا، اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، پیارے عربی جھیاں کوئی آیا نہیں۔ الاؤ چا، الاؤ چا، سبحان اللہ۔ کوثر صاحب آہدن، اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، پیارے عربی جھیاں کوئی آیا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، پیارے عربی جھیاں کوئی آیا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، پیارے عربی جھیاں کوئی آیا نہیں۔ ایجھاں شاناں والا تے بختاں والا کوئی اڄ تئیں کہیں ماء ڄایا نہیں۔ ایجھاں شاناں والا تے بختاں والا کوئی اڄ تئیں کہیں ماء ڄایا نہیں۔ اللہ اکبر۔ نبی دے غلامو، غور فرماؤ، 10 محرم الحرام ہے، میݙے ذمے حکم فرمایا نے، ویر مولا علی سیدنا غازی عباس پاک دا ذکر خیر کرݨے۔ میݙے قبلہ قاری اسماعیل چشتی صاحب حضرت مولا غازی عباس پاک دا ذکر کیتے نے، شہادت پڑھی نے۔ چلو شہادت انہیں چا پڑھی ہے، میݙے دل اچ خیال ہے، چلو میں پیر غازی عباس دی ولادت چا پڑھاں۔ ݙساں چا؟ ہائے، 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 ہائے۔ مولا علی نبی دا شیر ہے، عباس علی دا شیر ہے۔ رب دی قسم ہے، نبی دا وصال تھئے، تاجدار ختم نبوت نے پردہ وٹایا، نبی دی شہزادی، حسن و حسین پاک دی اماں سیدہ زہرا اکثر ݙکھی رہ ویندیاں ہن، ابے دی محبت اچ روندیاں رہ ویندیاں ہن۔ اللہ دی قسم اے، ہک ݙیہاڑ سیدہ زہرا پاک، چونکہ غم اتنا ہا ابے دا، فراق اتنا ہا، ساری ݙیہاڑ روندے ہوئے گزردی ہئی۔ رات کوں بی بی پاک ستیاں تے خواب اچ ݙیہدن، ابے محمد عربی دی زیارت تھئی اے۔ سرکار فرمائے، میݙی دھی زہرا، زیادہ رنی نہ کر، میں محمد عربی تیکوں جݙاں روندا ݙیہداں، میں اپݨے روضے پاک اچ بے چین تھینداں۔ فرمائے نے، میݙی دھی، عنقریب ٻہوں جلد توں میں محمد مصطفیٰ کول آ ویسیں۔ اوہا رات گزری اے، سویرے سیدہ زہرا پاک اپݨے بستر پاک توں کھڑیاں تھیاں تے گھر دی ٻہاری ݙتی اے، لنگر تیار کیتے نے۔ امام حسن پاک حسین پاک کوں دھوا کے تیاری کروائی نے۔ مولا علی پاک مسجد پاک اچوں نماز پڑھ کے آ ڳئے۔ ݙیہدن گھر دی ٻہاری ݙتی پئی اے، کھاݨا وی تیار تھیا پئے، حسن حسین پاک دی تیاری تھئی پئی اے تے سوہݨے سوٹ پاتے ہوئے نے۔ فرمیندن، اے میݙی گھر والی، نبی دی شہزادی زہرا، اڄ راز کیا ہے؟ اڄ حسب معمول کولوں ہٹ کے تیاری کیتی ٻیٹھا ہو۔ گھر دی صفائی وی تھئی پئی ہے تے لنگر وی تیار ہے۔ حسن حسین پاک وی دھاتے دھوتے تے تیاری کیتی ہوئی نے۔ فرمیندن، میݙے سر دے تاجا، رات خواب ݙٹھے می، ابے سئیں دی زیارت تھئی ہے۔ میکوں ابے فرمائے، میݙی دھی زہرا، عنقریب جلدی توں میݙے کولوں آ ویسیں۔ میں لنگر وی پکا رکھے تے کھاݨا وی تیار کر رکھے۔ میں ݙٹھے، پتہ نہیں میݙے بعد میݙے ٻالیں کوں کھاݨا کون کھواوے، گھر دیاں ٻہاریاں کون ݙیواوے، میݙے ٻالیں کوں لنگر کون کھواوے۔ ساری تیاری اس ڳالھوں پہلے کر سٹی می۔ سیدہ پاک فرمیندن، او میݙے سر دے تاجا، اتنا سال تیݙے نال زندگی گزاری می۔ فرمیندن، اگر ساری زندگی دے اندر میݙے کول کوئی بھل چک تھئی ہووے، بتقاضا بشریت کوئی غلطی تھئی ہووے، میکوں معاف چا کراہے۔ مولا علی فرمیندن، زہرا، کیہو جھئی ڳالھ کریندی، بتول تے غلطی۔ ہتھ چا کے سبحان اللہ۔ فرمیندن، کیہو جھئی ڳالھ کریندی ہیں، بتول تے غلطی ہے، تھی نہیں سڳدا۔ اڳوں سݨو، سیدہ زہرا پاک فرمیندن، میݙے سر دے تاجا، حیدر کرارا، تاجدار ہل اتاواں۔ فرمیندن، یاد رکھیں، میݙے نانے تہاݙے اتے پابندی لئی ہئی۔ آکھیا ہانے، علی، جے تک میݙی دھی زہرا تیݙے نکاح دے اندر ہے، توں ݙوجھی شادی نیویں کر سڳدا۔ فرمیندن، میݙے وصال دے بعد جتی مرضی دل اکھائے شادیاں کراہے، جتی دل اکھائے نکاح کراہے، پر ہک شادی میں زہرا دی مرضی دی کراہے۔ میں ݙسیندا پیاں غازی ڄمیا کیویں، ہتھ چا کے سبحان اللہ۔ فرمیندن، میݙے وصال دے بعد جتی دل اکھائے شادیاں کراہے، ہک شادی میݙی مرضی دی کراہے۔ مولا علی فرمایا، کیندے نال شادی کرݨی ہے؟ سیدہ پاک فرمیندن، ام البنین دے نال کریں، میݙے ونڄݨ دے بعد توں شادی، اوندے بطن وچوں ہک پتر ݙیسی تیکوں جڳ تے ذات خدا دی، او پتر دا ناں عباس رکھیں تے دعا ݙیویں زہرا دی، میں طرفوں آکھیں چن غازی، ہئی پارت عون دی ماء دی۔ اچا آکھ سبحان اللہ۔ فرمایا اوندا ناں عباس رکھیں، پارت ݙیویں سیدہ زینب پاک دی۔ چلو اوندی ہک جھلتی ݙیکھ چا، اے کربلا دی دھرتی ہے، کربلا دا میدان ہے، محرم پاک دی 10ویں دا ݙینہہ ہے۔ حضرت مولا علی دے شہزادے حضرت علی اکبر پاک شہید تھی ڳئے۔ حضرت علی اصغر پاک 6 مہینے دا لال قربان تھی ڳئے۔ حضرت امام حسن دی نشانی حضرت قاسم شہید تھی ڳئے۔ حضرت سیدہ زینب پاک دی جوڑی عون تے محمد شہید تھی ڳئے۔ حضرت امام مسلم بن عقیل دی جوڑی محمد تے ابراہیم شہید تھی ڳئے۔ امام عالی مقام اپݨے خیمے پاک دے اندر آ ڳئے۔ آپ دی ہمشیرہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حضرت سیدہ زینب پاک جلوہ فرما ہن۔ فرمیندن، میݙی بھیݨ، جلدی کر، ساݙے خاندانی تبرکات آلی صندوق جیڑھی پئی ہے، اوہا ساݙے خاندانی تبرکات آلی صندوق چا کے آوو۔ سیدہ پاک خاندانی تبرکات آلی صندوق چا کے آیاں۔ فرمایا، نانے محمد والی دستار میݙے سر تے پواؤ چا۔ حضرت امیر حمزہ والی زرہ میکوں پواؤ چا۔ حضرت مولا علی والی تلوار میکوں نپاؤ چا۔ حضرت جعفر طیار والی ڈھال میکوں نپاؤ چا۔ اے تیاری امام عالی مقام جݙاں کر گھدی ہے، فرمیندن، میݙی ہمشیرہ، او میݙی ہمشیرہ، میں تیکوں ترے وصیتاں کریناں، ایندے اتے عمل پیرا تھیویں۔ ویرا، کیڑھیاں کیڑھیاں وصیتاں ہن؟ فرمایا، مدینے توں مکے میں تیݙے کٹھے آویں، مکے توں کربلا میں تیݙے کٹھے آویں۔ ہݨ کربلا کولوں گھن کے مدینے تک ساݙا بیبیاں والا قافلہ مدینے ویسی، سپہ سالاری توں سرانجام ݙیسیں۔ فرمیندن، میݙی ݙوجھی وصیت اے ہے۔ ویرا، کیڑھی وصیت ہے؟ فرمیندن، جݙاں یزیدی میݙا سر تن توں جدا کرن، ساݙے خیمے چوں رووݨ دی آواز نہیں آوݨی چاہیدی۔ اپݨے چہرے تے تھپڑ نہیں مارݨے، اپݨے والیں اچ مٹی نہیں پاوݨی۔ فرمیندن، میݙی تریجھی وصیت اے ہے، جیلے یزیدی میݙا سر تن توں جدا کرن، ساݙے قرآن اچوں، ساݙے خیمے اچوں قرآن دی آواز رکݨی نہیں چاہیدی۔ فرمیندن، میݙی بھیݨ زہرا، توں اماں زہرا دی چادر دی وارث ہیں، میں بابے علی دی دستار دا وارث ہاں، میں بابے علی دی دستار تے داغ نہ آوݨ ݙیساں، توں اماں زہرا دی چادر تے داغ نہ آوݨ ݙیویں۔ فرمایا، میں ابے دی دستار دا وارث ہاں، توں اماں زہرا دی چادر دی وارث ہیں۔ عاشق لکھ کے آہدے، امام آہدن، تیݙے سر تے چادر امڑی دی، میݙے سر نانے دا تاج۔ اچا آکھ سبحان اللہ۔ تیݙے سر تے چادر امڑی دی، میݙے سر نانے دا تاج، آپاں وارث ہیں ݙوہیں نانے دے، ساݙے ڳل اسلام دی لاج۔ ہے وی صلاح میݙی اماں ڄائی، نہ تھیوں کہیں دے محتاج۔ میں سر ݙیناں توں صبر ݙکھا، اسلام دا خاص علاج۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت شہدائے کربلا۔ ہاں ٹھر پئے، ہتھ چا کے سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے۔ حسین دے ناں تے ہتھ چا کے سبحان اللہ۔ ہاں، وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے، وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے۔ چڑھ نوک سنان اتے، چڑھ نوک سنان اتے قرآن سݨایا ہے۔ ہتھ چا کے، ہتھ چا کے سبحان اللہ۔ حسین دے ناں تے ہتھ چا کے سبحان اللہ۔ ہاں، عاشقاں دے وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے۔ ݙتے رب کوں پتر پیارے، مصلحاں دی والے سارے۔ ݙتے رب کوں پتر پیارے، مصلحاں دی والے سارے۔ جݙاں دین بچا ٻیٹھے، جݙاں دین بچا ٻیٹھے، الحمد الایا ہے۔ ہاں، وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے۔ آئی کربل منزل بھاری، ڳݨ ڳݨ کے رات گزاری۔ آئی کربل منزل بھاری، ڳݨ ڳݨ کے رات گزاری۔ راہسی پھلدا محشر تئیں، ٻوٹا دین دا لایا ہے۔ وچ سجدے سر کٹوا کے چا دین بچایا ہے۔ ہاں ٹھر پئے، ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ اکبر۔ نبی دے غلامو، امام عالی مقام، ہائے ہائے، دستار نانے والی، ہتھ اچ تلوار بابے علی والی، جسم دے اتے جناب والا زرہ حضرت امیر حمزہ والی، ایں شان نال، شوکت نال علی دا لال جیلے کربلا دی دھرتی تے آیا، جیڑھا جیڑھا یزیدی حسین ابن علی دا دیدار کریندا ڳئے، ہتھ چوں تلوار چھٹ ڳئی ہے۔ عاشق لکھ کے آہدے، دی دھرتی تے جݙاں حسین تلوار چا کے ݙاہویں دی ݙیہاڑ آیا، عاشق ٻول کے آہدے، تھرا ڳئی دھرتی وچ کربل دے، جݙاں کیتی پرواز عقاب، ݙیکھ کہیں دی جرات کوں، ݙتے حوریں الٹ نقاب، ونڄ کئی کئی میل تے ہکل ݙیندے، حیدر دا در نایاب۔ جبریل آہدے، ایندے پیو وانگوں ایندا چہرہ تکݨ ثواب اے۔ ہتھ چا کے سبحان اللہ۔ ہائے ہائے۔ جبریل آہدے، ایندے پیو وانگوں ایندا چہرہ تکݨ۔ ہائے ہائے۔ قربانیاں ݙے ڳئن، ول میں آکھ سڳداں ساری برکت حسین دی ہے۔ ݙیکھ کیݙا نصیب ہے، خدا ساکوں یزیدیت کولوں بچائے، حسینیت چ رکھے۔ اے حسین دی غلامی دی برکت ہے، جیڑھا منیندے حسینی ہتھ چا کے سبحان اللہ۔ چلو محرم دیاں ݙیہاڑاں ہن، ہک ویڈیو لامکاناں تے ہی بݨدی پئی ہے۔ اڄ فرشتے ݙیہدے کھڑن، کیندے کیندے دل اچ حسین دا پیار ہے۔ جیڑھا منیندے، جیکوں یقین ہے، کامل ہے، اے ساری برکت حسین دی ہے۔ ذرا ݙوہائیں ہتھ چاوے، میں ݙیکھݨا چاہناں، ہتھ تلے نہ ہوون، ہتھ اتے کر کے مل کے پڑھو، ساری برکت حسین دی ہے۔ ہتھ تلے نہ، اتے کر کے، ساری برکت حسین دی ہے، ساری برکت حسین دی ہے، ساری برکت حسین دی ہے۔ او جیڑھا توں کلمہ پڑھدیں، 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 ساری محنت حسین دی۔ ہاں ٹھر پئے او، ہتھ چا کے سبحان اللہ۔ بے ذوقے دی لوڑ نہیں، حسینی دی داد دی لوڑ ہے، ہتھ چا کے سبحان اللہ۔ اڳلا شعر سݨو تے داد آوݨی چاہیدی ہے۔ کون حسین ابن علی؟ نانا جیندا پاک محمد، نبیاں دا او نبی ہے، ماں جیندی ہے فاطمہ زہرا، بابا ولیاں دا ولی ہے۔ اینڈ اینڈ ذرا آخر تے سارے ہتھ چا کے سبحان اللہ۔ نانا جیندا پاک محمد، نبیاں دا او نبی ہے، ماں جیندی ہے فاطمہ زہرا، بابا ولیاں دا ولی ہے۔ اوئے تہوں تاں نیزے تے تھئی اے، تھئی اے، تھئی اے، اے تلاوت حسین دی ہے۔ چلو ہک شعر تہاݙے ذوق ݙے کے، جڳ سارے تے منت لا ڳئے سید پیر شبیر۔ ہتھ چا کے، ہتھ چا کے سبحان اللہ۔ جڳ سارے تے منت لا ڳئے سید پیر شبیر، اکبر ورگا لال کہا ڳئے نانے دی تصویر۔ سارے جڳ توں وکھری، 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 اے سخاوت حسین دی۔ ہاں ٹھر پئے تاں ہتھ چا کے سبحان اللہ۔ سٹیج توں آخر تک ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، بڑی چس نال پئے سݨدے وے، بزرگیں دی ڳالھ پوری چا کریناں۔ آہدن حضرت عباس علمدار جیسا جوان، میں آکھے علی محمد دا شیر آ، عباس علی دا شیر آ۔ ہتھ چا کے، ہتھ چا کے جی عباس سݨے۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، علی نبی دا شیر آ۔ خدا دی قسم ہے، عباس علی دا شیر آ۔ جیلے خیمے دے اندر کیفیت و حالت حضرت عباس پاک ݙٹھی ہے۔ اللہ اکبر، مشکیزے ݙو حضرت عباس مبارک کندھے تے چاتے، آتی نے تلوار تے آ ڳئن مقتل گاہ دے اندر، میدان دے اندر۔ حضرت عباس پاک جیڑھی سواری تے سوار تھئے، دریائے فرات آلے پاسے جیلے سواری چلی ہے، جیڑھا سامݨے یزیدی تلوار چیندے، عباس سر تن توں جدا کر ݙیندے۔ ہک آئے قتل تھئے، ݙو آئے قتل تھئے، ترائے آئے تے قتل تھئے۔ اللہ اکبر کبیرا۔ امام عالی مقام خیمے توں ٻاہر آئے۔ ݙیدھن جݙے جݙے عباس دی تلوار چلدی ہے، غازی عباس لوگیں دے جناب والا ٹکڑے ٹکڑے کیتی ویندے۔ پچھ کے آہدن لوگیں دی بھیڑ اچ، یار کون ہے جیڑھا یزیدیاں دے پرخچے اݙائی ویندے؟ ہک بندہ ٻول کے آہدے، حسین تیݙا ویر عباس۔ ہائے ہائے، اچا کہ سبحان اللہ، اللہ اکبر۔ عباس پاک جل فرات توں مشکیزے چاتے واپس آوݨ لڳے۔ ہک موذی تلوار چلائی، سڄا کندھا شہید، ٻئے موذی تلوار چلائی، کھٻا مونڈھا شہید۔ یار اساں ہاسے تاں کائنا، پر میں تاریخ پڑھ کے ݙٹھے، آہدن حضرت عباس مشک پاک اپݨے منہ دے نال سنبھالی ہے۔ ہک کمینے تیر چلایا، مشک ترٹی، حضرت عباس پاک اپݨی سواری توں تلے آئے۔ سݙے نے، میݙا سردار حسین، آؤ تشریف گھن آؤ، عباس کوں سنبھالو آ۔ امام عالی مقام خیمے توں ٻاہر آئے، حضرت عباس کوں جھولی اچ پئی ٻیٹھن، سینے تے کئی تیر لڳے ہوئے، کندھے شہید۔ امام عالی مقام فرمیندن، یار عباس، ساری زندگی میں تیݙے کولوں کئی شے منگی کائنی، کوئی شے تیݙے کولوں سوال نہیں کیتا۔ اڄ کربلا دی دھرتی تے میں حسین تیݙے کولوں کجھ منگداں، اڄ میکوں عطا کریسیں یا کائنا؟ حضرت عباس آہدن، یار حسین، نانے دا مدینہ ہووے ہا، منگیں ہا، ݙیواں ہا، مکہ ہووے ہا، منگیں ہا، ݙیواں ہا۔ اڄ کربلا دی دھرتی تے آ ڳئے ہیں، میݙے ݙوہیں بازو شہید تھی ڳئے۔ خیر حکم فرماؤ، کیا فرماوݨا چاہندے وے؟ فرمیندن، یار عباس، میں ساری زندگی دل اچ ایہو ارادہ رکھی رہ ڳیاں، کݙاں ویلا آسی توں وی علی دا پتر ہیں، میں وی علی دا پتر ہاں۔ او ویلا آوے ہا، عباس میکوں اپݨا بھرا سݙے ہا۔ اڄ کربلا تے ݙیکھ خاندان کہائی وینداں، اڄ ہکا ڳالھ تاں من چا، میکوں اپݨا بھرا سݙ چا۔ حضرت عباس آہدن، حسین، میں سر قربان کریساں، پر تیکوں بھرا نہ سݙیساں۔ آہدن، حسین یار بھرا کیوں نہ سݙیندا؟ آخر تیݙیاں رڳاں وچ تاں علی دا خون ہے، میݙیاں رڳاں وچ علی دا خون ہے۔ عباس آہدن، میکوں میݙی اماں ام البنین وصیت کیتی ہئی، فرمائے نے، ماضی یاد رکھیں، غازی یاد رکھیں، متاں برابریاں پیا کریں، حسین کوں بھرا سݙیں، یاد رکھیں، حسین کوں بھرا نہ سݙیں، بھاویں علی دا پتر ہیں، یاد رکھیں، حسین سردار دا پتر ہے، اساں در دے نوکر ہیں۔ فرمایا، میں تیکوں بھرا سݙاں تاں کیویں سݙاں؟ اللہ اکبر۔ ایں کیفیت اچ حضرت عباس شہید ہوئے۔ جݙاں عباس پاک شہید ہوئے، مورخ لکھ کے آہدے، انکسر ظہری الآن، اڄ میݙی کمر ترٹ ڳئی ہے جو عباس جو حسین دا بھرا ہا۔ یارو، بھراویں کوں وݙے بھراویں تے ماݨ ہوندے۔ شاعر لکھ کے آہدے، شالا ترٹن نہ ماݨ بھراویں دے، مک ویندی ساری آس، پتر نہ ہوون دنیا تے، تھی ویندے وقت وی پاس۔ شبیر کوں اپݨی عظمت دا تھیا ہوں ویلے احساس، جݙاں یارہویں ضرب تے شمر پچھا، تیݙا کن ڳیا ویر عباس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لٹا کے اپݨا گھر کیتا خدا دا گھر آباد۔ ہتھ چا کے، حسین زندہ باد۔ سوکھا جملہ تے آخری شعر، تاکہ فرشتے گواہ تھیون۔ اے حسینی ٻیٹھن، ہتھ چا کے، سینے دا زور لا کے مل کے پڑھو، لٹا کے اپݨا گھر کیتا خدا دا گھر آباد، حسین زندہ باد۔ ہتھ چا کے، حسین زندہ باد، حسین۔ نماز وچ، قرآن وچ، قیام وچ حسین۔ ہتھ چا کے سبحان اللہ۔ نماز وچ، قرآن وچ، قیام وچ حسین۔ دین وچ، ایمان وچ، قرآن وچ حسین۔ منافقت کرے جیڑھا یزید دی اولاد، حسین زندہ باد، حسین۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ نبی دی آل دے ذکر تے خوش ٻیٹھے ہو؟ جیڑھے خوش ٻیٹھے ہو، آخر تک ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ حضور دی اولاد دی سچی پکی غلامی عطا فرماوے۔ صرف کلھا نبی دی آل کوں نہیں منݨا، نبی دی آل دے نال نال محمد دے یاریں کوں ہی منݨا ہے، محمد دے صحابہ کوں ہی منݨا ہے۔ ساری زندگی علی علی کریندا رہے، جیکر دل اچ صدیق نہ ہویا نا، قبر اچ کٹیسیں تے حشر اچ کٹیسیں۔ تے جیندے دل اچ علی وی ہوسی تے صدیق وی ہوسی، قبر اچ چس چیسی، حشر اچ چس چیسی۔ چلو، بزرگیں دی ڳالھ یاد ہے، 5 منٹ نے ٻئے لاؤ چا، ذرا ہتھ چا کے سبحان اللہ۔ اللہ سبحان اللہ۔ چلو، سید سجاد، امام زین العابدین حسین دا شہزادہ۔ ہتھ چا کے سبحان اللہ۔ کربلا دے واقعہ دا چشم دید گواہ امام زین العابدین۔ امام زین العابدین آپ دا لقب ہے، اے ناں نہیں۔ توجہ ہے؟ آپ دا ناں ہے حضرت علی اوسط۔ امام حسین پاک دے اے ترے شہزادے، حضرت علی اکبر، حضرت علی اصغر تے درمیانے حضرت امام زین العابدین۔ جی، تریاں دا ناں علی دے ناں تے۔ ہک بندے پچھیا، حسین، رب ترائے پتر ݙتن، تریاں دا ناں علی کیوں رکھے وی؟ فرمائے نے، اے تاں ترائے ہن، جے رب 40 پتر ہی ݙیوے ہا ابے دے ناں تے سارے دا ناں علی رکھاں ہا۔ سید کربلا دے معرکے دے بعد جݙاں رنے، ہنجوں رچاں آیاں۔ سید ساری زندگی مسکرایا کائنی۔ سید ساری زندگی ٹھڈا پاݨی نہیں پیتا۔ جی۔ ہک بادشاہ ہا، اوندا ناں ہے ہشام بن عبد الملک۔ توجہ ہے؟ ہشام بن عبد الملک آئے، حج دا موقع ہا، طواف کر گھدے سی کعبے پاک دا۔ حجر اسود کوں چمݨا چاہندا ہا تے لوگاں دا رش آ۔ اور جلے تہاکوں پتے گودے تے بادشاہ آندن، سارے کوں ہٹاؤ تے بادشاہ سلامت کلھے آسن۔ ایں ہشام دے سپاہی لوگیں کوں ہٹیندے رہ ڳئے جو حجر اسود کولوں اے ہٹن۔ بادشاہ کلھا آ کے حجر اسود دا بوسہ گھنے۔ لوگ ہٹیندے رہ ڳئے لوگیں کوں، سپاہی ہٹیندے رہ ڳئے لوگیں کوں، ہک بندہ وی نہیں ہٹیا۔ بھاویں بادشاہ ہا۔ کاوڑ لڳی اس۔ سپاہی آکھے، اتھائیں تھوڑی دیر کرسی تے ٻہہ تھیوو، لوگیں دا رش ختم تھیسی، ولا چماہے۔ بادشاہ ٻیٹھا ہا تے اچانک امام زین العابدین علی دا شہزادہ تشریف گھن آئے۔ اللہ سبحان اللہ۔ او وقت دا بادشاہ ہا، کوئی ہٹیا نہیں۔ امام زین العابدین جلے مطاف اچ داخل تھئے نا، تے حجر اسود کوں چمݨ واسطے آوݨ لڳن۔ جیڑھا جیڑھا حسین دے پتر کوں ݙیہدا ڳئے تے رستہ چھڑیندا ڳئے۔ ہݨ او بادشاہ ہا، اوندے واسطے کوئی نہیں ہچا۔ ایندے ہتھیں امام پاک دے ظاہری حکومت تاں نہ ہئی، لیکن یاد رکھائے، ہک گردن دی حکومت ہوندی ہے، ہک دل دی حکومت ہوندی ہے۔ امام جلے آئے تے لوگ خود بخود ہٹ ڳئے۔ ہݨ بادشاہ کوں پتہ تاں ہا کون آیا کھڑے۔ نخرے نال آپ آکھیس، من ھذا، اے آوݨ والا کون ہے؟ جلے نخرے نال پچھیس نا، آوݨ والا کون ہے؟ اوں دور دا محب اہل بیت ہک ٻہوں وݙا شاعر کھڑا ہا، اوندا ناں ہئی فرزدق۔ اڳاں تھئے، اوں آکھے، ظالما، اپݨے نصیبیں تے رو، تیکوں پتہ کائنی جیکر اے کون ہے تاں آ میں علی دا نوکر ݙساواں اے کون ہے۔ اتھائیں کھڑ کے اوں کجھ شعر پڑھن ݙساوݨ واسطے کہ میں ݙساں اے کون ہے۔ تہاݙا ذوق ہووے تاں اوہے عربی اچ میں شعر پڑھاں چا۔ موڈ ہووے تاں پڑھدا ہی میں، زبردستی میݙی عادت کائنی۔ اوں آکھیا، میں ݙساواں اے کون ہے؟ توجہ کراہے، 5 منٹ ودھائمی تے داد ول اضافی طور تے اونویں آوے۔ فرمینے، آ میں تیکوں ݙساواں اے آوݨ والا آیا کون ہے؟ فرزدق اتھائیں کھڑ کے تعارف کرویندا پئے امام زین العابدین دا۔ قبلہ علماء دی توجہ۔ فرزدق آکھے، یا سائلی أین حل الجود والکرم، عندی بیان إذا طلابہ قدموا، ھذا الذی تعرف البطحاء وطأته، والبیت یعرفہ والحل والحرم، ھذا ابن خیر عباد اللہ کلہم، ھذا التقی النقی الطاہر العلم، ھذا الذی احمد المختار والدہ، صلی علیہ الہی ما جری القلم، لو یعلم الرکن من قد جاء یلصمہ، لخر یلصم منہ ما وطئ القدم، ھذا علی رسول اللہ والدہ، امست بنور ہداہ تہتدی الامم، ینجاب نور الہدی عن نور غرتہ، کالشمس ینجاب عن اشراقہا الظلم، ھذا ابن فاطمہ ان کنت جاہلہ، ھذا ابن فاطمہ ان کنت جاہلہ، بجدہ انبیاء اللہ قد ختموا، بدر لہ شاہد والشعب من احد، والخندقان ویوم الفتح قد علموا، وخیبر وحنین یشہدان لہ، وفی قریظۃ یوم سیلم لہ۔ فرمیندن، بادشاہ، اپݨے نصیبیں تے رو، توں پچھ کے آہدیں آوݨ والا آیا کون ہے؟ فرمیندن، اے تاں او ہے جیکوں مکے دی دھرتی دا چپا چپا ڄاݨدے جو علی دا لال آیا کھڑے۔ توں پچھ کے آہدیں آوݨ والا کون ہے؟ آہدن، ایکوں تاں کعبے دے در و دیوار ہی ڄاݨدن آوݨ والا کون ہے۔ توں پچھ کے آہدیں آوݨ والا کون ہے؟ فرمیندن، سݨ، ایندا بابا علی سارے ولیاں دا سردار، ایندی ماں زہرا ساری کائنات دی عورتاں دی سردار، ایندا نانا سارے نبیاں دا سردار، ایندا بابا حسین جنت دے جوانیں دا سردار۔ فرمیندن، توں ٻول کے آہدیں آوݨ والا کون ہے؟ فرمیندن، لو یعلم الرکن من قد جاء یلصمہ، لخر یلصم منہ ما وطئ القدم۔ اگر حجر اسود کوں پتہ لڳ ونڄے، ایکوں چمݨ واسطے کون آیا کھڑے، حجر اسود خود کعبے دی نکر اچوں نکل کے ایں علی دے پتر دے پیر چمدا پیا ہوسی۔ کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت اہل بیت، عظمت اہل بیت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو ہے امام شافعی فرمائے، یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ، یکفیکم من عظیم القدر من لم یصل علیکم لا صلاۃ لہ۔ اے نبی دی آل، تہاݙی عظمت واسطے ٻیاں ڳالھیں تاں درے ہن، پر اے ڳالھ تھوڑی ہے جو او تک اللہ نماز ہی قبول نہیں کریندا جے تک نمازی نماز اچ حسین تے سلام نہ پڑھ گھنے۔ دنیا و آخرت میں گر رہنا ہو چین سے، دنیا و آخرت میں گر رہنا ہو چین سے، جینا علی سے سیکھ لو، مرنا حسین سے۔ اللہ میݙی حاضری اپݨی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ وما توفیقی الا باللہ۔ کر بابے علی۔